خوش آمدید دوستو، کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا حسیب کانجو، تساں ݙیہدے پئے حسیب کانجو آفیشل۔ اڄ ہک مزیدار ولاگ دے نال حاضر تھئے۔ اڄ آپاں لاوݨے پوسٹر تے کزن میݙا پوسٹر چایا عبدالرحمن خان کانجو دا۔ اے میں بݨا کے ݙن ڈھکݨ دے پن کوکے، تے ݙیکھ گھنو کوکے ہن پئے، سٹیل دے کوکے ہن پئے، تے انہاں کوں ڈھکݨاں وچ پا تے اے موٹر سائیکل دے ٻاہروں بینر پئے تھیا، بینر کوں چیسوں تے ول ہک سدھا کریسوں۔ اے چیک کرو اپݨی دکان ہے، کانجو کریانہ سٹور ہے، میݙا کزن کھڑے جیڑھا بینر چائے۔ تے اے ہے پئی جتھاں لاوݨے بینر، اے بیک ہیں سائیڈ تے لاوݨے۔ اے آ ڳئے پلاس، کجھ پٹیاں وغیرہ کھڑیاں ہن، اوہ پٹݨیاں ہن تے پوڑی چاتی نے، پوڑی نال انہاں پٹیاں وغیرہ کوں پٹیسوں۔ جا سدھی سدھی کر تے نا ول پوسٹر کوں لٹکیسوں۔ تے ول کم آ ویندے۔ میں گھنݨ ویندا سبزی، سبزی والے کول پڄ وینے ہیں، گھننے ہیں سبزی، آلو تے ٹماٹر۔ اے نال اپݨا ہمسایہ آہدے نظر نہیں آندا اڄ کل کݙے۔ میں آکھے بس کالج مصروف ہونے پئے تے آپاں گھن گھنے اتھے سبزی۔ اے ݙیکھو سبزی پیندا پئے شاپر اچ، مٹر، مرچ، ٹماٹر آ ویسن۔ اے آپاں گھن گھدن تے آپاں ٹنگیندے پئے ہیں سئیں موٹر سائیکل نال۔ ٹنگ گھدے ہݨ واپس وینے۔ اے ویندے پئے ہیں واپس پہنچے تے کزن میݙا کم کریندا کھڑے تے ہݨ آ ڳئے ہیں گھر۔ اتھوں موٹر سائیکل توں سبزی لہیسوں، گھر ݙیسوں، ول آ ویسوں پوسٹر بینر والے پاسوں دے کم کرواوݨے نا۔ اے بݨ ڳئے ڈھکݨ، کوکے شوکے میں ڈھکݨ شکݨ بݨا کے کوکے مار ݙتے ہن۔ تے ہݨ چا ویندے ہیں چھت اتے۔ اے میں چڑھاں ویندا چھت اتے۔ چھت اتے ویندے ہیں تے پوسٹر دا سین ݙیہدے ہیں۔ پوسٹر ٻہوں وݙا ہوندے۔ ہوں ویلے دا پیا ہئی تلے موٹر سائیکل اتے فولڈ تھیا پیا ہئی۔ اتھے دا کافی وݙا پوسٹر ہے۔ ماشاءاللہ جیلے لڳن اچھا لڳسی۔ اے چیک کرو، بینر کوں لٹکا ݙتے پوسٹر کوں، تے ہݨ سیٹنگ کریندے پئے۔ اے نال ہے چکی اپݨے فوجی کنی والی چکی، ہمسائیاں دی چکی ہے پئی۔ تے اے ہݨ سیٹنگ تھیندی پئی، اتوں کوکے شوکے مار تے نا، اتوں والا سسٹم سارا سدھا کر تے، تے پڄ ویسوں ول تلے۔ اے تساں ݙیکھو اتوں دے نظارے، واہ واہ، کیا بات ہے۔ سبز حال، خوشحال ماحول ہے پیا اتے۔ اے چیک کرو، اے اپݨے گھر دا سین ہے اتوں دا۔ اے آ ڳئے سئیں پوسٹر لیندے پئے سے تے نال اپݨے آ ڳئے مہمان۔ مہمان آہدن سئیں ول ساݙی ویڈیو تلے بݨاؤ چا۔ ول میں تلے لہہ وینا تھوڑا جیہا، انہاں دے ونڄ تے ویڈیو شیڈیو بݨینا۔ اے چیک کرو، مہمان اڳوں کھڑ ڳئے تے بینر دی لک چیک کرو، ماشاءاللہ بینر لڳدے پئن۔ میں آکھیا چلو بینر دے نال چلو میں وی فرنٹ تے آ وینا، ویڈیو شیڈیو بݨا گھناں۔ اے چیک کرو، مہمان ݙیہدے کھڑن تے کزن میݙا لڳا پئے۔ اے آ ڳیا میں بالکل نالوں۔ میں آکھیا نالوں چیک کرواواں ویوراں کوں کیویں زبردست لڳدا پیا پوسٹر۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اے دور کنوں میں آکھیا تہاکوں لک چیک کرواں، میں پراں ڳیاں تے تہاکوں لک ݙکھاݨ واسطے کیپچر کیتے۔ اے چیک کرو، اے آ ڳیا نال۔ اتھوں میں آکھیا سارے شاٹ وغیرہ تہاکوں چیک کروا ݙیواں نا، کتھوں کتھوں اچھا لڳدے۔ اے ول آ ڳیا تلے، اتھوں چیک کرو۔ زبردست ماشاءاللہ، پوری ہے نا دیوار کور تھی ڳئی، پوسٹر ہی ماشاءاللہ زبردست لڳدا پئے۔ ساݙا لیڈر خان عبدالرحمن خان کانجو صاحب لڳ ڳئن۔ اے گھنو سئیں۔ ٹھیک ہے دوستو، اڄ دا ولاگ کرینے اینڈ۔ امید ہے ولاگ تہاکوں پسند لڳا ہوسی۔ سبسکرائب کرو چا ساݙے چینل کوں۔ شکریہ۔